یک باز وشبختیں جاگہے کہ اے سرزمین ءِ سرا نہ تہنا پنجگور ءِ سیاسی بلکیں بلوچستان ءِ سیاست ءِ مرکز اگاں من بگوشیں خدابادانی، من رد نہ بیں، پرچہ کہ خدابادان ءَ چی بی این پی عوامی ءِ مرکزی سروک راجی رہشون واجہ میر اسداللہ بلوچ ءِ تعلق ہم شمے سرزمین ءَ۔ بلوچستان ءِ تہا ہر سیاسی چست و ایرے کہ شروع بی، سجہیں بلوچستان ءِ پولیٹیکل مردمانی نظر واجہ میر اسداللہ بلوچ ءَ گوں سک انت کہ ایشی سرا آئی چی موقف ایں، آئی چی اسٹینڈ ایں، آ چی سوچی، آ کجام بیانیہ زوری تو دیما رو۔ تو مئے شمئے اے وشبختی ایں، بالخصوص خدابادان ءِ مردم ایں کہ آیانی سیادی ہم گوں خدابادان ایں کہ آ یک انچیں قداوریں شخصیتے ءِ علاقہ ءَ چہ تعلق داراں، انچیں قداوریں شخصیتے ءِ سرزمین ءَ گوں تعلق داراں کہ ادا بلوچستان ءِ سیاست ءِ نقطہ شمدا چہ شروع بیت۔ تو ہمے حوالے ءَ یک رندے پدا من شمئے منت ءَ گریں وتی مراگش ءَ دیما۔ زندگی ءِ واسطہ زندگی ءَ را عذاب جوڑ مکن۔ زندگی ءَ را خوشحالی ءِ نام بدے۔ زندگی ءَ خوبصورت بکن۔ مئے زندگی انو خوبصورت نہ انت۔ ما صرف خدابادان ءِ حد ءَ مرچی مخلوق ءَ اے خاطر ءَ لوٹیں کہ مئے چیزے مسئلہ ادا ہستاں خدابادان۔ بین الاقوامی باری ہم سیاست بکنیں، پاکستان ءِ ملکی سیاست ءِ سرا من نندے گپ بجنیں، وقت ٹائم گھنٹہ 4 گھنٹہ رو۔ بلے اے پدردی ءَ شما محسوس بکنیں کہ خدابادان ءَ 18 جاگہ ءَ منشیات بہا بوگا انت۔ 18 جاگہ۔ اے منشیات ہمے زاگش استعمال کنگا، مئے شمئے زاگش استعمال۔ یک گسے، یکے مفادات۔ 18 جاگہ ءَ روچے 100، 200 مخلوق، 300 مخلوق چدا منشیات، ہیروئن، کرسٹل اور مختلف منشیات استعمال کنگا، تو آؤکیں 10 سال ءَ خدابادان ءَ چی جوڑ؟ ہر یک ڈکے تا دو، چار، پنچ، شش مردم نشے عادی بنت۔ اے چیزاں ما شما محسوس کنگا۔ شما لوٹت کہ خدابادان ءَ منشیات ختم کنگ بہ بیت، گڑا شمارا یکجہت ءِ مظاہرہ کنگ لوٹی، خوف و ترس در کنگ لوٹی۔ تئی وارث آ نہ کہ زہر بہا کنگ ءَ۔ آئی مسئلہ و جنجالاں مزید گیش کنگ لوٹی۔ آ تئی رشتہ دار نہ کہ زہر بہا کنگ ءَ۔ آ خدابادان ءِ ہم دوست نہ کہ زہر بہا کنگ ءَ۔ خدابادان ءِ دوست ہما انت کہ زہر بہا کنوک ءِ دستا چہ داریت، نہ کنے کارا۔ نہ کنے کارا، مئے مخلوق ءَ را تباہ مکن۔ اے شما لوٹے منشیات ادا بہا بہ بی؟ دو سے گوشی جی نا، آدگہ شما چے چے بہا بہ بی چے؟ دستا چست کنے، ہر کسی منشیات ادا بہا مکن۔ اے مرچی ءِ روچ گواہی ءِ شاہدی ءَ دنت کہ خدابادان ءِ مردم منشیات ءِ خلاف۔ اے ڈی پی او ءَ را مرچی اے مجلس ءِ توسط ءَ ما پنجگور ءَ چونائی ءَ ٹوٹل ہم مئے وتی گوستگیں پروگرام ءَ ما پنجگور ءَ چہ منشیات ءَ پاک کنگ لوٹاں، 80 جاگہ پنجگور ءَ بہا کنگ ءَ۔ بلے اے خاطر ءَ اے گپ ءَ ما ادا ایر کنگ ءَ، اگہ پنجگور ءَ درا منشیات ختم بہ بی و خدابادان ءَ بہا کنگ بہ بی، یک مردمے ضرور من اے گپ ءَ گوشی کہ خدابادان ءَ دنیا ءِ منشیات ءَ بہا کنگ ءَ انت و اود ءِ مردمان ءَ تو چی نہ گوشگ ءَ؟ ما شما زمانے ءَ مئے پارٹی پالیسی بوتا کہ منشیات ءِ زمانے ءَ چہ ما خلاف بوتگیں۔ و یک سازشے ءِ تحت ءَ بلوچ قوم ءَ را منشیات ءِ نیمگ ءَ برگا انت۔ منشیات ءَ چہ رند آ دزی شروع کنت۔ اولی سر ءَ شہ گسا دزی شروع کنت۔ علاقہ ءِ تہ یک تباہ کاری بیت و ایشرا باقاعدگہ منشیات پروشانا مرچی سیاہیں گیٹ والا استعمال کنگا انت۔ ہر کس ءَ را توپکے داتا تو منشیات بہا کن، ترا کس جست نہ کن، اے سیاہیں گیٹ والا مئے شمئے دوست نہ انت، نشتگ۔ پرچا پرایاں زر کیت نا۔ ہر یک مردمے گشی ما منشیات بہا کنیں، گشی ترا توپکے من داتا، چاریں توپکاں بزو، برو منشیات بہا بکن، نیما زراں پما بیار، نیم تئی انت۔ اے وت سرا اے منشیات ادا باقاعدگی بہا کنگ بوگا نہ، یک پلاننگ ءِ تحت ءَ شمارا تباہ کنگ ءِ خاطرا و اے علاقہ ءَ را خاص کر خدابادان ءَ را یک سازشے ءِ تحت ءَ یک سلسلہ بوگا کہ ایشرا لیاری ءِ وڑیں یک جاگہ جوڑ کنگا ایں کہ ہر گلی ءِ تہا منشیات بہا بہ بی، مخلوقات بیگانہ بہ بی، وتی زاگانا تعلیم ءَ مداں، ہر نیمگا دزی بہ بیتیں، ہر نیمگا ناتفاقی و جنگ بہ بیتیں۔ ایشی واحد مثال ایش ایں۔ مستری سلیمی نماسگ، رحمت اللہ زاگ، علاقے تا سور ایں۔ سور و وشی ءِ نام، بلے ہمے سور ءِ سرا باقاعدگی صورت تا نشہ بی مردم ایں، فدا احمدی زاگ، رامدلی نماسگ، نشہ بیتیں فیرنگ کا، سئے مردم زخمی بی، یکی مری۔ اے سودا نہ ایں نا۔ نشہ ءِ تہ سودا نہ ایں نا۔ اے وڑیں کہییں مردم پیدا کنگ کہ ہر سور ءِ سرا باقاعدہ کلاشنکوف ءِ سرا پیر بہ بی، مخلوق جنگ بہ بنت۔ یک عجیبیں حالتے ادا پیدا کنگ لوٹگاں۔ تو ما ہمے سرپد بینیں کہ ما اے ڈی پی او ءَ را ہم گوشتا، مرچی منی گپ ویڈیو بوگایاں، ادے ڈی پی او، ادے انتظامیہ، ادے ڈی سی ءَ را من گوشگ لوٹیں کہ اے منشیات ءِ اڈاں ختم بکن۔ تئی ذمہ داری بیت کہ ادا تعلیمی ادارہ جوڑ بہ بیت۔ منی مخلوق ءَ ترا علم ءِ ضرورت ایں، ہنر ءِ ضرورت ایں، مستقبل آنا ہست، آؤکیں نسل ءَ وانگ لوٹاں۔ ہر یک پسی ءِ ذہن ءَ ہمیش ایں کہ منی زاگ بلاہیں ٹوہیں عالمے بہ بی، منی زاگ ڈاکٹرے بہ بی، منی زاگ انجینئرے بہ بی، منی زاگ پی ایچ ڈی بکن، منی زاگ شریں وکیلے بہ بی، منی زاگ شریں قانوندانے بہ بی۔ اے چیزاں، اے خواہشات ءَ پسیگا چما چشما زنگایاں، پسانی چما روشن کنگے خاطرانا ارس مان کنگایاں، ارساں بنا ریچگایاں، ماساں گریائینگایاں۔ گڑا ہمے شمئے ذمہ داری بیت کہ اے سازش ءَ ناکام بکنئے و سازش ءِ ناکام کنگ ءَ شہ افغانستان ءِ مخلوق نہ، شہ ڈنی ملک ءَ ایران ءِ مخلوقات نہ، ہمرا شمارا ناکام کنگی۔ ہر مردمے کاربار ءَ کہ کنگ ءَ ایشی خلاف ءَ لکھگی ایں، تحریر لکھگی ایں۔ وفد ءِ ذریعہ اے 10 یونٹ کہ ہست ایں، 10 یونٹ اے مچی، ہمے مچی ڈی پی او ءِ دفتر ءَ گھیراؤ کن کہ تو پرچہ خدابادان ءَ منشیات ءِ اڈا پچ انت، تو ٹیکس زورگ ءَ، تو بھتہ زورگ ءَ، اے شمئے ذمہ داری بیت۔ یونٹ ءِ اے ذمہ داری بیت علاقہ ءَ بچارے۔ اے بلائیں مچی خدابادان ءَ چہ در ءَ ڈی پی او دفتر ءَ برو دا بوشتی، اے تمامیں شمئے خدابادان ءِ اڈہ ءِ مردم گرفتار۔ بشرطے کہ شما گوں مخلصی ءَ، گوں ایمانداری ءَ گرے۔ اے مختصریں مثال شمارا دیت۔ 14 تاریخ ءَ ما شما یک کالے داتگ ات کہ 14 تاریخ ءَ بارڈر ءِ مسئلہ ات، منشیات ءِ مسئلہ ات، مخلوقانا گار و گم کنگ ءِ مسئلہ ات، فنڈانی مسئلہ ات، سی پیک روڈ ءِ سرا دزی ءِ مسئلہ ات۔ شمئے چار مسئلہ ہمے 2 گھنٹہ، 3 گھنٹہ ءِ تہا سی پیک ءِ بند کنگ ءَ شمئے تمام مسئلہ حل بوتگ۔ پیکج ختم کنگ بو۔ نیشنل پارٹی ءِ حاجی صالح زاگ و نماسگ و زاماسان ءَ درسینان ءَ وارنٹ اش کنائینتگ کہ دزی ہما کنگ ءَ اتاں۔ ویریفیکیشن شروع بو۔ تو ما ہمے سرپد بینیں کہ اے کسانیں گونڈیں مچی ءِ تہا شما باز چیزانا حاصل کو۔ منی و دل آ وھدا ہمے لوٹگا کہ پنجگور ءِ اگیں 10,000، 20,000 مخلوقات سی پیک ءِ روڈ ءِ سرا بے، یک بلاہیں ما قوتے جوڑ باں، ما اے مردمانا کس سرا نیلاں کہ ہر کس ادا بیتیں، ایف سی ءِ گاڑی ادا بے، مخلوق ءَ را چست بکن، چدا چے ببا، ہر کا یک خوفے ءِ تہ مانندہ۔ اگیں خدابادان ءِ 20,000 مخلوقات یکجا بہ بی، ایف سی ءِ گاڑی ادا پترت نہ کن۔ اجازت گی کیت۔ ما زاناں غلام ادا نشتگاں۔ اے ڈیھ مئیگیں، سرزمین مئیگیں۔ اللہ تعالی مارا ادا سرزمین سرا پیدا کرتا، ما ادا عزتیں طریقے وتی زندگی گوازینگ لوٹاں۔ ما گوں خوف ءِ سرا گوازینگ نہ لوٹاں۔ کہ خوف ءِ ماحول پیدا کنگ بوتا، ڈنا چہ مخلوقات کاینت، ادا چار چار شش شش گاڑی گوں کاینت۔ مئے تہا یک بلاہیں خوفے پیدا تو بھائی کئی زاگا براں، مرچی کئی زاگا براں، رسول بخشی ءَ براں، ماسٹر دادریمی ءَ براں، زید ءَ براں، بکر ءَ براں، پرچا؟ نہ چوش، اے زند پہ چوشی نہ گوزی۔ اے منشیات ءِ ختم کنگ ءِ ساتھ ساتھ دگہ یک ٹوہیں بلاہیں مسئلے خدابادان ءَ۔ ما پوریں بلوچستان ءَ ہمے وڑ مردمان ءَ ہر جاگہ مچ کنی، ما پنجگور ءَ ہمے وڑ مچ کنی، یک چیز وتی ذہن ءَ ایر بکنی۔ درآمدیں مردم شہ پنجاب ءَ کے کہ کیت خدابادان ءَ داخل بی، ضرور آئی جستا بکنی کہ تو کے؟ یکے شہ ملتان ءَ کے، فیصل آباد ءَ کے، تئی ہمساہگ نشتہ، جستا ضرور بکنی کہ تو کے؟ باریں دزے، قاتلیں مردمے، سیاڑی ئے، اے چی ئے؟ دریں مردمانا اے علاقے تا خدابادان ءَ شہ سراوان ءَ بگر تاں کہ تنا جیل بندا، اے شمارا پارٹی ءِ ذمہ داری ایں، کس ردا میل۔ ادا شش مردم جنگ بوتا۔ روچے برے ایف سی گوں 10 گاڑی ءَ کئے، برے ہیلی کاپٹر ءَ کئیت، برے وزیر اعلیٰ کئے، دومی کئیت۔ ما تو سرپد نہ ایں کہ مردم کئے ایں، جتگ اَنت شنہ کئے، برے ڈرون ءِ سرا بازیں چیز گندگ ءَ کاینت۔ چے مقصد ایں، چے کنگ لوٹے شما، کئے جتا ایشانا؟ ما و ہمے سرپد باں کہ بلاہیں سازشے ءِ تحت ءَ اے وڑیں عمل بوگا ایں۔ یک نیمگا منشیات ءِ نیمگا، دومی نیمگا چار مردم ادا مننداریں، پدا بجنائیں، پدا ادا نقشہ بندی بکن، کئے گسا چکا مردماں، کئے گسا چکا زالبولاں، چکا مردیناں، کجام ٹیما ننداں، کجام ٹیما پاد کایاں، چو بیگانہ مبے۔ ما ہر چیزاں محسوس کنگاں، چو بیگانہ مبے، وتی علاقہانی تہا ڈنیں مخلوقات کے سرپد ببے۔ اے جستا ضرور بکنے، یاسین گسے پاناد نشتہ بوت، تو کے چہ کجا اتکے؟ ترا کے ادا نندارینتا؟ تئی مقصد چی انت تو ادا نشتگے؟ تاکہ دگہ یک سازشے مبی۔ خدابادان سرا یک بلاہیں آپشن ءِ بہانہ کس مکن ادا۔ کہ ادا من دو مردم نندارینی جنائینی، اودا من دو مردم نندارینی جنائینی، خدابادان سرا بلاہیں یک آپشنے ما جوڑ کناں۔ نا، کمے خیالا ببے۔ اے چیزا کمے گہرائی ءَ بسوچے۔ من تو خدابادان ءِ مخلوقاتانا یک شریں زندے ءِ برگا کوشش کنگا اوں۔ یک شریں عزت داریں زندے ءِ نیمگا شنا برگ لوٹینی۔ آ زند ہما وہداں بیتیں کہ مئے مخلوقات تعلیم ءِ نیمگا رجوع بکن۔ یک ڈسپلنے آنی تہا پیدا بہ بی۔ درا یکجا بباں۔ ناتپاکی خلاف بالکل کار بکنے۔ ون ایجنڈا شما یونٹ ناتپاکی خلاف کار بکنے۔ ظلم خلاف کار بکنے۔ جابر مخلوقاتانی دیما اشتگ صلاحیت پیدا بکنے وتی تہا۔ نا تو اگیں ناتفاقی یکجہتی بیت، اودا سراوان ئیگی، ادا جیل بند ئیگی، ادا بال مردماں، نا اے ڈیھ مجموعی صورت خدابادان شما نشتگے، اشی وارث شما درائے۔ اشرا عزت دار شما را کنگی۔ و تباہ ہم شمئے کمزوری چہ علاقہ تباہ بی روت۔ ما اگیں ادا ہزارے کپیں مردم نوکری لاگینتا، مقصد منی اے نہ بوتا نوکری لاگینگے کہ مردم بیگانہ بہ بنت، شر چیز سدے مہ بی۔ ہر مردمے اگیں نوکرے ادا وتی میتگے غریب مسکین مردم را اگیں آرا گونی آرت گنجائش نے، ذمہ داری ہما تنخواہ والا مردم میتگے وتی خیالا بکن، آئی گسا گونی آرت سر کن۔ یکے بیماریں، ہمے مردم کہ نوکری ءَ لگتگ ءَ، چہ وتی تنخواہ چار مردم یک جبی گوں آئی ءَ تعاون بکن، کم از کم آئی ءِ بیماری ءِ بہترین طریقہ ءِ سر علاج بوت کن، کم از کم آئی ءِ کم انچکا سبک کم بیت، آئی ءِ خرچہ ہم کم بوت۔ بلے تننگسے ما ندیستا کہ اے دا خدابادان ءِ تہا ہمے مردم کہ تنخواہ گرن، ہزار ہزار روپی یکجا بکنن، بلائیں آغا خان ءَ یک مردم علاج بوت کن، آئی ہزار ءَ ترا پرواہ نہ بی۔ بلے یکے زندگی و بچی نہ۔ تو اے سلسلہ شما سیاسی اور فکری صورت ءَ پارٹی کہ تا شامل بی، اے پارٹی ءَ را شما ہی چمدا چہ یک مضبوطیں پارٹی ءِ پلرے دات کنے۔ کئی عراق ءِ تہا صدام چہ وتی میتگ ءَ ہی بلائیں لیڈرے بوت، عراق ءِ سرا مکمل وتی بادشاہی ءَ را آرت۔ چہ وتی میتگ ءَ چہ سلسلہ شروع بوت۔ اور بین الاقوامی دنیا ءِ تہا اگہ پھانسی ءَ شت، آخری ٹائم ءَ بلے یک بلاہیں عراق ءَ را یک نامے دات۔ من تو شمئے پنجگور ءَ را بلوچستان ءِ تہ عزت دار کرتا، عزت دار۔ یک وقارے ءُ سربلندی دات آرا۔ آئی ءِ مستریں گپ ایش انت کہ ما اسمبلی ءِ فلور ءَ کہ پاد کائیں گپ جنیں، آ فلور ءِ سر ءَ درائیں مخلوق ننداں منی گپ ءَ گوشدارگ ءِ واستہ یک پہ یک ءَ تیار انت، آ گپ ءَ را وزنے بیت۔ اگہ یکے سازشی تحت ءَ منی خلاف ءَ گپے جن، گڑا علی محمد جتکی خلاف ءَ 20 لاکھ مخلوق بلوچستان ءِ تہ خلاف ءَ ٹویٹ کنت، 20 لاکھ مخلوق۔ یک نیمگے ءَ شمئے مخلوق ءِ بلوچستان ءَ احترام پیدا بوگا انت، گوں آئی ءِ کرد ءِ حوالے ءَ، دومی نیمگ ءَ یکے اسمبلی ءِ تہا شتا، آ صرف گلوکاری ءِ نام ءَ زانگ بیت، فرق است۔ پنجگور ءَ کوئی عزت دار نہ کوائیں۔ گوستگیں دوران ءَ، اے ہنونیں دوران ءَ ایشاں پنجگور ءَ را بدنام کنگ ءِ ہچ چوشیں چیزے نیشتہ۔ گوستگیں یک ٹائمے ءَ اسمبلی ءَ شتاں، غلطیں طریقے ءَ ووٹ ادا نہ بو، 2013 ءَ تانکہ 2017 ءَ ایشی وتی جامگ ءَ را اسمبلی ءِ تہا کشت، بلکہ شمارا یاد بیت، کوئی پنجگور عزت دار نہ بو۔ دومی رند ءَ شتا، اودا گلوکاری کنگا انت، کوئی سی پیک ءِ سرا دزی کنگا انت، پنجگور ءَ کجام شانے جوڑ بوتگ؟ آ مردمے کہ نیشنل پارٹی ءَ خدابادان ءَ نشتہ، آ خدابادان ءِ بالکل دشمن ءَ، ما اشرا اصولی صورت ءَ ثابت کنی خدابادان ءِ دشمن۔ نیشنل پارٹی شما درا نشتے خدابادان ءَ، نیشنل پارٹی ءِ یک یک کار شما مارا پیش داشت کنی؟ خدابادان ءِ تہ یک نشانی منا پیش داشت کنی؟ بلے یک سازشی ءِ تحت ءَ ادا باقاعدگی صورت ءَ را مخلوق ءَ را جنگ دے، الیکشن ءِ ٹیم ءَ منی ڈکے ءَ دپا ادا بلاہیں نیشنل پارٹی دعوی پیدا کنگا۔ بلے ان اللہ مع الصابرین، ما گوں صبر ءَ درائیں چیزاں برداشت۔ بلاہیں دعوی ادا پیدا کنگا۔ پرچہ آرا سازش کنگی۔ لہذا خدابادان ءِ مردمان ءَ اتفاق و یکجہتی ءَ اگہ 1,20,000 خدابادان ءِ آبادی ما جوڑ کنائیں تو اکاگیں آبادی نہ ایں۔ بلے ما نوں سرپد بیں اگہ شما اے نندوکیں مردم صحیح سمت ءَ کار بکنے، گوں ایمانداری ءَ کار بکنے، چدا کہ ہر وقت مئے جلسہ جلوس در کیت تو چدا چہ 1000 مردم، صرف خدابادان ءَ 1000 مردم یک بازی بیٹھک ءِ دیما بہ بی تو ما ہمے سرپد بیں شمارا کس اے گپا گوشت نہ کن کہ واجہ خدابادان ءِ مخلوقات و تپاک و نیاں۔ ایشانی تہ یکجہتی و نیست۔ اما درا ایدگہ چہ نیمگا کایاں، بلے خدابادان ءِ مردم باز کم اتنت۔ منی لوٹ ءِ مراد اش انت کہ مئے زندارا دگہ چکہ روچ بچتہ۔ سالے، 5 سال، گھنٹہ ءِ، 2 گھنٹہ۔ من لوٹیں کہ آؤکیں وقتا شمئے بہتریں آؤکیں نسل ءِ واسطہ یک انچیں زندگی ادا بہ بی کہ شما مخلوقات بلوچستان ءِ تہ نامدار بہ بی، شرفدار بہ بی، عزتدار بہ بی، شمارا یک وقارے بہ بی۔ اے وقار ءِ سربلندی ءِ خاطرا شمارا یک کردے ادا کنگی انت۔ شما گودر ءِ چانگ مہ بے، شہد جوڑ ضرور بہ بے کہ شہد ءَ را شفا مان۔ و ما لوٹتا ہر وقت خدابادان ءِ مردمان یک انچیں اخلاقے بہ بی کہ ہر یک مردمے ایشان ءَ شریں نگاہے ءَ بچارے۔ کاروبار انچو بکناں کہ کاروبار ءِ تہ یک بہتریں پوزیشن ایشانی بہ بیت۔ بلے ادا سازشی ءِ تحت ءَ مخلوقات ءَ را جنگ دیگ ءِ کوشش بوگا، منشیات ءَ را عام کنگ بوگا، تعلیمی اداران ءَ تباہ کنگ بوگا۔ نوں ایشی بچارین ءَ کئے بچارین ایشی؟ مارا شمارا اے کار کنگی۔ ما نوں اپوزیشن ءَ شتگوں، اے نہ کہ منا وزیری درستاں ما اپوزیشن۔ منی ادا سرفراز گوں 10، 15 وتی وزیراں درا منی گسا اتکا۔ من وت اے گورنمنٹ ءِ حصہ نہ بوتگ۔ پرچے گورنمنٹ ءَ شما بلوچستان ءِ تہ گندگ ءَ کہ آئی ءِ کرد چی انت؟ آؤکیں وقت ءَ تبدیلی ءَ کہ بوت کم گورنمنٹ ءِ حصہ بوت۔ بلے اے وڑیں سازشی گورنمنٹانی ما حصہ بوت نہ کناں۔ پیپلز پارٹی مرچی ہمائی گورنمنٹ انت۔ بلے پیپلز پارٹی ءِ جند ءَ را پہ بلوچستان ءَ اے ٹیم ءَ چی گوں؟ بارڈر ءِ معاملہ ءَ بند کنگ لوٹاں کہ بارڈر ءَ